يتحكي كله ميرون ملسي واتو لله مالتي نمنتايكم جرا بمنتايكيهم تراخيهم ويكعا بخاميهم تفقيرهم بخاميهم أوزي بس يحمزل كل نجر ميرون ملسي واتو لله مالتيو سلام سلام نشويتي تبتخاتل تزغونكم كمير لكم السلام لكم أنا سلامي إكسابير مسكن نسخاتكم لا أبزل لهم سلامكم بزح ترفيه للي ندعوا كل مع القاني بحدش فيديو متسيك مالهو نزا فيديو كنت مرخل لكم لايك بمقار جمريكم حدش تنزخون كنو ما سابسكرايب نداقوركم بتسب كنو كلوكم يدلي مالتيو لما حتزمة تخلو رأسي كمتو أزر أخمو بالزعبا ميرونيو ميرون كم زولدت حد السبعي كم زي تمرعت مارينا قدم زي كالي السبعي نيروايو كين كعني بزوح عايز أنحن يوم يمثلني مالتي تمرعا ونيرا الكيدان أسيرا نيرا سوزو لزل دمو حزي مالتيو إذا تمرع وازلو كالي سويت كم زلاتو حارسون كم زخانات ناي 4 ورحي حارس كم زخانات مالتيو بخمير مسميرون كمرعوه إلى مزبل مالتيو ناب أوغاندا نسرح له يمزيو مالتيو نسرح له مزيو بسرح يمزيو مستفلا ونس أيخواني مزا زنابرة استوى يسمنا من تفلا لي مس أيخواني أو مسميرون كعا حيجي تمرعو مرعى المسل الكيدان ون أسيرو تمكت ونينيرو مثلاً مالتي إنها سبقين نحي أبزاز جزست حدا قديفكا ويتحنت قديفكا بقى نابكالي سويت مدراب من بجا يبزح لنا سلم تايو كم زخون زلو بدعم يزقر مكا مالتي وعليك رداني خلي نمنت يوم ما حدا وليدو مسنا وكالي أو حدا وليدو مسنا وكالي مالت زاقوالسي بدحرقيو تحلفو هيوت سوي كعا يردو أمدي خول سلام انتايو تداقاقامي كم زي حانت لقات أملولو عوزها الساعات سي بالتحميق زي بزعبا قدميون سلام اندال علوتو نيرا انده تزاروت النيرا مالتي حقا لكا سينجل مامسي بس حلوا يدفو أولد أيت من زي سبعي كنسي أيتو صدا كتب لزغنيت نزيا نخمزيا مثلني مالتي تا قوالسي قوالنستيتي ولاد ندحرتها لوا بتلي أفسدت كوينات تحلف هيوت كنديني مسوات اندخافلت كنديني أتسقى من أشجار زغانة جيزي تحل فسي يرد أمري يخون حزز نايزة نوال الدنيا تفقات نايزة مودة الدنيا تفقات بقى أنه على سي كرد أني خالل مالتيو سلم تايقين كم زي مالسي كوقال حانتي زي حدار تجيرخا حانتي زي قال كده انت أسيركا نمتايقا بقى مالت نمتايقا خالي هو منه ويكا نمتايقا خالي هو تدلي تخال أي تتمسع تخالي خيدخا تولله كم أقوال يخونتي ديا كم قال تشعت ورحي ويكا عني كم زعانت انتحر مالت مجمرة لي تأمنوا لحدار كتأتي بالكاني قبل زلل مالتيو هذا الساعات تفقيركا ويكا عني تدلالي خاتقين برسو إلكا تجمر هوت كبيديو مالتيو قدمي ولاد مفتارو حاسب كاختأت لك أما زازين كاختأت لك تأتي قاي حدي زجن السرقة تقول استرتيات ود السريو بك أمالسي قال كدان حانت جزيئة كلا جزيئة تدقمنيا كأخو عني يتم الفتر قولت تايجيرهم حج إذا سويت تمرعا أقاد أمزا ولي داخل زلات تمرع خالي سايسي كل تاقز يوم زرق زلوتهم قولعوت مالتيو
ቶም ቆልዑሲ ብሰብኣይ ኣዶ ወይ ከዓ እዮም ዝዓብዩ እና ክንደይ ጥዑያት ኣለዉ ሰብኡት ማለት ደቂ ሰበይቶም እዚ ጥዑያት ኩሉ 10 ግዜ ዋላ ጥዑያት ይኾኑ ኣይምችዎምን ከምቲ ናይ ኣቦኦም ፍቕርሲ ኣይኾነሎምን ማለት እዩ እናስ ስለምንታይ እዩ በቃ ማለት ኣብዚ ሰዓት በተለይ ብጣዕሚ እዩ በቃ እንዳተባላሽው እዩ ዝኸድ ዘሎ ስለምንታይ እዩ ከምኡ ዝገብር ዘሎ ሰብ ኣነስ እንደ ክርዳእኒ ካለይ በቃ ብጣዕሚ በዝሑ ማለት እዩ ካብ ግዜ ናብ ግዜ ክሕሹ እንዳበልካሲ እንዳገደዱ ዝኸይድ ማለት እዩ እዚ ማለት ሓደ ንሜሮን ከምዚላ መምርዓዋ ምናምን ትድግፍዎ ኣለኹም ዝድግፍዎ ሰባትስ ይርኢ ኣለኹ ማለት እዩ እዛ ኣብ ገዛ ዘላ ሰበይቲ እኮ ማለት ሰብ ኣይለኒ ክመፀኒ ኣቦ ደቀ ኢላ እኮ እያ ትፅበ ዘላ ንስ ግን በዚ እሳ ከይፈለጠት ካልእ ሰበይቲ ሒዙ ወሊዱ ከምዚ ኢላ ክትሪኦ ከላ ከቢዱ ንዓ ማለት እዩ ኣነ ከምዚ ዓይነት ሓሳብ ዝድግፉ ኣይኮንኩን ክፍል ዝደሊ ብቻ መጀመርያ ናፍቲ ናይ መጀመርያ ህይወት ቅድሚ ምእታዎም ሓሲቦም ክኣትውለዎ እንድሕር ቀፃለ ዘይብሎም ዘይምእታይ እንታይ ገበረት ታጓል ህዋንከ ከቢዱ ማለት እንድሕር በተለይ ኣብ ውላድ ተበፂሓሲ ብጣዕሚ ከቢድ ሓደ ንባዕላ እውን ሓደ ንውላዳ እውን ፅቡቅ ኣይኮነይ ማለት እዩ ካብኡ ከዓነ እዚኣ እኮ ህዚ ካልእ ሰብኣይ ድሕር ትሒዛ እዚኣ እኮ ዝተፈትሐት እያ እዚኣ እኮ ከምዚ ዝኾነት እያ እንዳበሉ ሰብ የውርዩላ ወይ ከዓነይ ከባሳጭዋ እዮም ዝውዕሉ ማለት እዩ ብጣዕሚ ዝገርመካ ግን ያው ማለት ጥፋኣት ናይ መንዩ ተሓቂ ናይ መንዩ ኣነ ክፈልጥ ኣይኽእልን ያው ብቸካ ሓደ እግዚአብሔር ይልፈልጦ ግንሲ ኣነ ዝብል ዘለኹ ማለት እዩ ንምንታይ እዩ ከምዚሲ እንዳገደደ ዝኸይድ ለውጥ ዘይብሉ ክንዲ እንዳሓሸ ዝኸይድ እንዳገደደ በቃ ማለት ሓዳርካ ገዲፍካ ካልእ ሰበይቲ ምርዓይ ወይ ከዓ ሓዳርካ ገዲፍካ ካልእ ሰብኣይ ምምርዓይሲ ንምንታይ እዩ እንዳገደደ ዝኸይድ ዘሎ ለውጥ ሲውሊ ኩሉ ግዜ ማለት እዩ ድሮ ብጣዕሚ ዝገርመካ ከቢድ እዩ ከምዚ ነገር ግን ክስተኻኸል ኣለዎ ማለት እዩ ከምዚ ዓይነት ካብ ማለስና ካልእ ሰበይቲ ተመሪዕካ ነርካ ኣውሬድካ ናብ ካልእ ምኻድ ከምዚ ዓይነት ክስተኻኸል ኣለዎ ያው ብርግጽ እዚ ነገራት ኣብ ሜሮን ኣይኮነ ተጀሚሩ ሕዚ ኣይኮነ ተጀሚሩ ንሳ አርቲስት ስለልኾነት እያ እምበር ከምዚ ልገኒንኒ አርቲስት ስለልኾነት ያው አርቲስት አስቃዓነይ ናይ ኩሉ መርአያታት እየን ማለት ሰብ ነን ክንደይ ሰብ ይምልከተን ክንደይ ሰብ ናትን እግሪ ሕዝ ትፈልጢኹም እና ያው ብኹም እዩ እምበር ናታሲ ዝተፈለየ ልገብሮ ነገር ስለይ ኩሉ ሰብ ልገብሮ ወይ ከዓ ኩሉ ሰብ ለጋጥም እዩ እናሲ ዝሮ ከምዚ ዓይነት ሓሳባት ከምዚ ዓይነት አካይዳሲ እንተ ትግደፍ ሰብናሲ እንተ ዘስተውዕል ይብል ማለት እዩ ቤተሰብ እና ናይ ልምዓት ቪድዮ ሕዘልኩም ብጥቕዘት መስል ነይራ ኣብ ቀጻሊ ቪድዮ ሳምራኸ ድማ ሰሰና ይንዓኹም